كم يصنعكم خبركم تملكتنا الساعات زمرصنا يوم حاصرتي وش تعدن وصان زينا نابخم كنبلينا لوام قبل كده مساخم كصنحي سنه جزاء أمرارحا جزاو بيت مخر تقراي بزغربو حتو مسرت ميازي 1917 عام تمرت مس بريزيدنت عدس ورده أبا قدست زعفاتات حابرا ومخكر أكايدوم كاب بيت صحفت بريزيدنت ترخب حابريتا كم زملاختو اتحابرا ومخكر كتصالنت كم زلوون تقرارب كان مسرح زخقلو مدرخات كم زدلي أب حابرا ومرددا بزيحوم اللو بالعلي شومون تنتبع 5 مليون بر مأخذ مزناقع مناسي أب كتما أقلع يهنس كم زلو تحبيرو أكايد سراح بيت مازاقاجا كتما أقلع عيتا ميكيلا صفا سسرح زلو مأخذ مزناقع مناسي أب سلسة سايد كوينو شومون تنتبع 5 مليون بر انتخون العلي سالسان شدشتان مناسي جزياو عد سراح استفتر لهم انتخون كأند علام أقنا مناسي زناقع لهم مأخلات مهنات إهلهم زهنس زلو مأخذ مزناقع مناسي أب 9 معالتن خفتم وعلي استأسر خوينو زاقيد مالي على 500 هنصة تزازيم الليلو أول حجم بد كل تشحن 17 عام تمرت هنصة تزازيمو ملؤ قلقالوت نخب ملؤ مدلوات كم زجبرو قليصهم أو كل تشحن 17 عام تمرت أفتح ختمها لعلم 1.5 مليون بر بممدب استفل عليه مسرة المعاتات يسرحهم هلاهم دمار كب حزبي ورداء راء ومبرتا حبيرو قجل دقفن كتتلن منستر تمرتي مسامرة راح ينفرست مقالة زاتيو قجل دقفن كتتلن منستر تمرتي كاب 20 ميازيا 2017 عام تمرت نتخطاطالي 3 معالتات تصنح عدت سراح اب مقبار زركب كوينو اب قند قدات مسامرة راح ات يونيفرسيتي زاتيلو اب اتقابابرا قند ملكعتات افصاصما ديجيتاليزيشن ات يونيفرسيتي عقبت تمهارون ممهرانن كمون اب قلقالوت محبرسبن مس مانجمنت ات يونيفرسيتي كم زاتي كافتي يونيفرسيتي استرخبه حابريتا يملاخت ኢትዮጵያውያን ዝርከብሉ መዳጎን ስደተኛታት የመን አሜሪካ በዘካየደቶ መጥቃዕቲ በውሕዱ 68 ሰባት ተቀቲሎም አሜሪካ ብትሕቲ ሁቲ ኣብ ዝርከብ ሰሜናዊ ምዕራብ የመን ኣብ መዳጎን ማእኸል ስደተኛታት በዘካየደቶ መጥቃዕቲ በውሕዱ 68 አፍሪካውያን ከም ዝተቀተሉ ሰበስልጣን ሁቲ ሓቢሮም ኣብ ዞባ ሰዓዳ ዝርከብ መዳጎን ማእኸል ብዝተኻየደ ደብዳብ ካልኦት 47 ሰባት ከም ዝቆሰሉን መብዛሕትኦም ድማ ኣብ ከቢድ ኩነታት ከም ዝርከቡን ተሓቢሩ እቲ መጥቃዕቲ ኣብ ዝተፈጸመሉ ሰንበት መዓልቲ 115 ስደተኛታት ኣብቲ ማእኸል ከም ዝነበሩ ተፈሊጡሎ እዚ ማእኸል እዚ ኣሜሪካ ብ15 መጋቢት ኣንጻር ሁቲ መጥቃዕቲ ክፍጸም ብፕሬዚደንት ዶናልድ ትራምፕ ካብ ዝእዘዝ ጀሚሩ ልዕሊ 800 ዕላማታት ከም ዘጥቃዕ ድሕሪ ምግላጹ ድሕሪ ዝተወሰነ ሰዓታት እዩ ሰመዚ ሁቲ ግን በቲ መጥቃዕቲ ብዙሓት ሰላማውያን ሰባት ከም ዝተቀተሉ ብምግላጽ ኣብ መንጎ ኣባላት እቲ ጉጅለ ግን ውሕድ ከም ዝተቀተሉ ሓቢሮም ብዙሓት ኢትዮጵያውያን ሶማልያውያንን ካልኦት ዜጋታት ቀርኒ ኣፍሪካ ናብ ስዑድ ዓረብ ንምእታው የመን ከም መሰጋገሪ ዝጥቀሙላ ኮይኖም ብፍላይ ኣብ ዶባት ሰፋሕቲ መጥቃዕቲ ከም ዘጋጠሞም ጸብጻባት የመላኽቱ ከም ጸብጻብ ቢቢሲ ኣብ ኩናት ተጸሚዶም ዘለው ፕሬዚደንት ዩክሬን ቭላድሚር ዘለንስኪ ኣብ ኣፍሪካ ታሪኻዊ ዑደት ኣካይዶም ቀዳማይ ዑደቶም ድማ ናብ ደቡብ ኣፍሪካ ከም ዘቕንዑ ምስ ፕሬዚደንት ሲሪል ራማፎሳ ተራኺቦም ኣብ ሓበራዊ ጉዳያት ዘትዮም ኣለዉ ኢሉ ቢቢሲ ኣብ ዘውፅኦ ጸብጻብ ሩስያ ምስ ኣፍሪካ ዘለዋ ጸጥታዊ ምትእስሳር እናሓየለቶ ኣብ እትኸደሉ እዋን ዘለንስኪ ናፍታ ህጉር ዑደት ምክያዶም ድማ ዲፕሎማስያዊ ዓወት ምዃኑ ይግለጽ ኣሎ ሩስያ በዚ ዑደት እዚ ባህ ከም ዘይብላ ርግጸኛ እየ ግና ክትገብሮ ትኽእል ዘሎ ኣይመስለንን ይብሉ ኣባል ደቡብ ኣፍሪካዊ ትካል ዓለም ለኻዊ ዝምድናታት ስቴቨን ግሩዝድ ንቢቢሲ ኣብ ዝሃብዎ ቃለ መሕተት እቲ ንፈለማ እዋን ኣብ ኣፍሪካ ወግዓዊ ዑደት ዘካየዱ ዩክሬናዊ መራሒ ብሰንኪ ሩስያ ኣብ ዩክሬን ዘካየደቶ ኩናት ብዙሓት ሰባት ዝተቐተለ ሓድሽ መጥቃዕቲ ሚሳይል ግን መገሻ ቭላድሚር ዘለንስኪ ከሕፅሮ ተገዲዱ እዩ ፕሬዚደንት ራማፎሳ ምስ ዘለንስኪ ኣብ ዝሃብዎ ሓበሬታዊ ጋዜጣዊ መግለጺ እቲ ፍጻመ ኣብ መንጎ ክልቲአን ሃገራት ዘሎ ምትእስሳር ዘረጋግጽ ምዃኑ ተዛሪቦም ዘለንስኪ ኣብ 2019 ፕሬዚደንት ኮይኖም ናብ ስልጣን ድሕሪ ምምጽኦም ንፈለማ እዋኒ ናብ ኣፍሪካ ወግዓዊ ዑደት ኣካይዶም ዘለው
حصرت زينات الساعات زازمنا زينات التلفزيون تقرأي حزون قصتيهم مسانص